السلام علیکم منی بلے چاروکاں۔ مرچیگیں حال یک سک نہ وشیں حالے مئے بلوچ راج ءِ واسطہ۔ مسلم حمل بلوچ راج ءِ یک نامداریں گشندہیں۔ مسلم حمل ءَ وتی دور ءَ وتی سوتانی گوما بلوچی میڈیا ءِ تہا وتی یک مزنیں نامے جوڑ کتہ۔ مروچاں مسلم حمل کراچی ءِ اسپتال ءَ داخلے۔ اسپتال ءَ داخلی ءِ سبب اشیں کہ مسلم حمل ءَ مدتے بی گردیانی مسئلہ گون انت۔ ہمے مسئلہ ءِ بابت ءَ ڈاکٹر ءَ مسلم حمل ءَ ساری ءَ ہم ہمے گوشتگ کہ تو گانا مجن کہ تئی گردیانی مسئلہ ءِ وجہ ءَ تئی گانا جنگا چہ تئی گردہ افیکٹڈ باں۔ بلے مروچاں مسلم حمل ءِ طبیعت سک ناسازیں اور ڈاکٹر ءَ جواب داتگ کہ تئی گردیانی آخری کنڈیشن ءِ تہا ایں، مطلب گردہ سجو ہراب ءَ، تئی گردانی مٹ کنگ لوٹاں۔ مسلم حمل ءِ یک کسانیں وائسے ہم استے، شما ہمیشی ءَ ہم گوش بدارے۔ السلام علیکم۔ چار سر جوڑے وشے برابر خیریت ءَ۔ من جیو منی طبیعت سیٹ نہ انگتا، من کراچی اسپتال ءَ داخل آں۔ طبیعت منی بگڑتا سک باز، گردانی کریٹینین ہم بڑتا، آخری اسٹیج آ ہوتی۔ من پریشان اش کتا۔ بے شک، بے شک، بے شک۔ بیماری ہم وت کاری پدا وت بارتش۔ ہمائی وتی مرضی منشائیں۔ ما پریشان نہ، ٹینشن نہ، چڑے ہرچی اللہ را کنگی ہما وڑ کن۔ باقی ڈاکٹر گوشگا ہمشی کہ تئی گردہ آخری اسٹیج آ ہاں۔ مردے گردہ ما کنگ لوٹی ترا۔ منا گوں وتی قوما گوں دزبندی ہے کہ مسلم حمل ءِ واسطہ دعا بکنے۔ اللہ مسلم حمل ءَ جلد سے جلد صحت یاب بکنتے اور آئی فیملی ءَ ہمت و طاقت بدنتے۔ منتوار شمئے۔